و اے خبر ہم قرآن ءَ گیشینتا، اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل۔ مستاگی گونے کہ ان الحسنات یذهبن السیئات، ٹیکی اندر تحفہ یاں چہ اللہ ءِ طرف۔ کاش کہ مردمان بزانتے، دریگتے مردمان بزانتے، چونیں وشیں فضیلتاں، چونیں درجہ یاں، چونیں اجراں۔ سیدنا ابی موسیٰ اشعری رضی اللہ عنہ فرمائے، آئی وتی یک تعاملے، وتی یک رفتارے، وتی و وتی نزیک و گورے۔ كنا نتناوب النبي صلى الله عليه وسلم عند العشاء۔ چونکہ مدینہ منورہ آ حد و حدود کہ مسجد نبوی ات و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دولت کدہ ات، تو ای روچ پہ روچ پراہ بوان بوتن، نوبت کات کہ مردم در دور اندر آئیں، کمکے گستا بروان تو لوگ جاگہ بکنن تو منندن۔ انچیں بر بوت کہ جاگہ دور کپت، مسجد نبوی دور کپت۔ گڑا انچو کہ ما شما سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ بابت ونت ای قصہ کہ حوالی مدینہ یک وقتے شت و جہ منند بوتن، چہ کہ پسے، مالے، درہچے، دارے، کشارے، رزق و روزگار ذریعہ اتاں، ایشان بغیر زندگی ءِ ایدگہ معاملات بوتاں، مشکل بوت۔ ہمے پیما ابو موسیٰ رضی اللہ عنہ قول ہے کہ ما کہ درکہتیں گڑا برے برے چوش بو کہ شپے، مثلاً عشاء نماز واسطہ ما بیر و باری ایر کو۔ تیبگیں میتگ ءِ مردم در نیاتاں، تاکہ ہمے حیوانات و ہمے دلوت و ہمے میتگ ءِ دگہ مسائلانی بابت ءَ کوتاہی مہ بی، چوناں کہ تیبگیں مردیں آدم درائیں تو برواں۔ بلے گڑا ما بیر و باری کو، لہتی نشت و نمازش وتی ہما وتی جندے میتگ ءِ مسیتا وانت و لہتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمتا شت۔ فرمان کہ ما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ، یعنی مسجد نبوی ءَ پہ نماز ءَ کہ پشتینے، ما اے ہم دیست کہ فأعتم بها، کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشاء نماز ءَ تاخیر کنت، تہاری ءِ گورا بارت۔ چوناہا عتمہ عشاء نماز ہم گوشاں۔ و اتفاقی گپے کہ برے برے مغرب و عشاء دوئینا عشاء گوشاں۔ عشاء عین، یعنی مغرب نماز و عشاء نماز۔ اے بابت ءَ چوناہا ہمے دوئیں گپ انت کہ نماز ءِ وتی جند ءِ عظمت و شان و پدا آئی وقت، کہ وقت ءِ تہ چقدر گنجائش ہے۔ ادا مارا ہمے پیش داری حضرت ابی موسیٰ رضی اللہ عنہ، فأعتم بها، کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشاء نماز ءَ را تہاری ءِ گور، یعنی سرشپا، سرشپ ءِ معنی مغرب ءِ روگ و عشاء ءِ آیگ۔ اے بو سرشپ، سرشپ ءِ تہا کمی جا پیدا، 2 ساعت، ساعتے، 1.5 ساعت یا 3 ساعت، ہرچی کہ مناسب حال ہے۔